اڙي چور خان، هيڏي اچ هيڏي. چاچي، مان چور آهيان. هيڏانهن وڃي ٿاڻي جو رڪارڊ چيڪ ڪر. وارو پيء ڪهڙا ڪم ڪندو هو. بابي جي شان ۾ گستاخي نه ڪر. بابي جي شان ۾ گستاخي ڪيئي نه ته زبان ڪاڪڙي کان ڪڍي ڪتن کي ڏيندوسانء. عزت سان چوانء ٿو ته منهنجي ٻنين مان نه لگهندو ڪر. هي ڳوٺ جو رستو آ. ڪنهن جي بابي جي جاگير ناهي جو ڏاتو هتان نه لنگهي. اڙي ڪياڙيء مان ڪيئن ٿو ڳالهائين رئيس ڪرم خان سان؟ تون ڪو ايڏو ڪنڌار آن ڇا؟ چپ ڪر ڙي تون. پراون اوٻاريل ٽڪرن تي پلجڻ وارا، مون کي خبر آ ته تون ڪيترو غيرتي مڙس آن. جي تو ۾ غيرت آ نه ته ڪڏهن به منهنجي سامهون نه ايندو ڪر. هائو ڪرم خان، معنيٰ ته اها ڳالهه آ. سمجهي ويس، سمجهي ويس. تون ڙي ڇا سمجهندين؟ ها، تون رڳو ايترو سمجهه ته تنهنجي حيثيت منهنجي اڳيان مڇر جيتري به ناهي. اها تنهنجي سوچ آهي ته پوء ڊڄين ڇا جي لاء ٿو؟ اچ ميدان تي، خبر پئجي ويندي ته ڪير ڪيتري طاقت ۾ آ. مان پاڻ کان ڪمزور ماڻهوء سان جهيڙو ناهيان ڪندو، پر ان کي سبق سيکارڻ لاء مون وٽ هزارين طريقا آهن، هزارين. خير آ، خير آ. تو جهڙا ماڻهو پنهنجي بدران پنهنجي ماڻهن جا مٿا ڦاڙائيندا آهن. سمجهه ڙي سمجهه. عقل ڪئي سين نه سڀ هاري پڄي ويندا. غريب جو ٻار سمجهايان ٿو ته هروڀرو موت کي آواز نه ڏي. ڏاتو تون ڀلي ڪيترو ٻڏام پر اهو ياد رکجانء تون ته ڇا تنهنجي بچل جو ڪنڌ به ڪرم خان جي قدمن ۾ هوندو. تو جهڙي جي سامهون ته بچل خان جي راڄ جو ڪتو به ڪنڌ ڪونه جهڪائيندو. سردار جي شڪست جو بدلو وٺڻ ٿو چاهين نه؟ ها؟ ڏاتو، ڳالهه اها ڪر جيڪا تنهنجي منهن تي ٺهي. اڙي تون وڃي چوريون ڪر، سياست سان تنهنجو ڇا وڃي؟ ته پوء تنهنجي بت کي باهه ڇو ٿي لڳي؟ بچل خان جي راڄ جو ماڻهو ڏسين ٿو ته تپي ٽانڊو ٿي ٿو وڃين. اها خبر توکي ٻن ڏينهن ۾ پئجي ويندي ۽ تون ڪرم خان جي اڳيان لفظ ڳالهائي نه سگهندين. ٻال، موڪل اٿئي، موڪل. جيڪو وڻئي اهو ڪر، پر هڪڙي ڳالهه ياد رکجانء، ڪندين هڪ، ڀريندين ڏهه. ها ها، اڙي تون هيڏو مڙس ماڻهو ئي نه، ٻيهر هنن ٻنين مان لنگهي ڏيکارجانء. ڪمدار، بچل جي راڄ جو ڪو به ماڻهو جيڪڏهن اسان جي ٻنيء مان گذري ته هن جون ٽنگون ٻانهون ڀڃي بچل وٽ پهچائجوس. وڃ ڏاتو، ٻڌاء وڃي بچل کي. ڇو؟ نياپن پڄائڻ وارا کٽي ويا اٿئي ڇا؟ همت اٿئي نه ته منهن سامهون بچل خان کي وڃي چئو. باقي ڏاتوء ڪڏهن اهي ڪم ڪيا ئي ڪونهن ڪي.